أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي. ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله۔ جیڑھی جیڑھی زبان تے درود پاک یاد ہووے، نال میرے تے محبت نال پڑھ گھنو۔ الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم. وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء. خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ حضرات گرامی، اللہ کریم دی ٻہوں مہربانی ہے کہ اڄ دا اے وقت جیڑھا ہے، ایہو اللہ پاک نے اپݨی یاد وچ صرف کرݨ واسطے عطا فرمایا۔ سبحان اللہ۔ ول درود ہے مٹھے محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے اُتے کہ جنہاں دے ذریعے نال اللہ پاک نے آپاں کوں انسان وی بݨایا ہے، مسلمان وی بݨایا ہے، کل جہان وی اللہ حضور دے صدقے تے ناں دے نال بݨایا ہے۔ سبحان اللہ۔ دعا ہے اللہ تعالیٰ مرحوماں دے درجات کوں بلند فرماوے، رشتہ دار، پسماندگان، بیٹے، بھائی، رشتہ دار، سب کوں اللہ صبر جمیل عطا فرماوے۔ عرض ہے جناب والا، انشاءاللہ 10 بجے دعا ہے، جتنے منٹ وچ باقی ہن، اتنی دیر انشاءاللہ گفتگو کریسوں۔ اللہ پاک قبول فرماوے اتے مرحوماں واسطے تے اپݨے واسطے اللہ ذریعہ نجات بݨاوے۔ توجہ نال سݨسو انشاءاللہ۔ وعظ دا بنیادی مقصد ایہو ہے کہ وے بندے اللہ دی ڳالھ کوں سمجھ گھنن تے اللہ دی ڳالھ کوں سمجھ تے اوندے اُتے عمل کر گھنن۔ اے بنیادی مقصد ہے۔ ݙیکھو نا، جیویں کوئی بندہ موٹر سائیکل گھندے، فریج گھندے، کار گھندے، اوندے نال ہک کاپی ݙیندن۔ جیڑھی چیز تساں گھن گھنو، اوندے نال ہک کاپی ݙیسن، بھئی ایکوں ایویں ایویں استعمال کرنے، اے چنڳی چلسی۔ اللہ نے بندے کوں بݨایا ہے، بندے کوں بݨا تے اللہ جیڑھی نال کاپی تے کتاب ݙتی ہے نا، او اللہ دا قرآن ہے۔ سبحان اللہ۔ اللہ پاک نے قرآن دے وچ بندے کوں صحیح چلاوݨ دا رستہ ݙسائے جو میرا بندہ ایویں چلسیں تاں تیری زندگی ودھ ویسی، تیری عزت ودھ ویسی، تیری شان ودھ ویسی، تیرا اے جہان ہی چنڳا بݨ ویسی، تیرا اڳلا جہان وی، ٻولو چا، چنڳا بݨ ویسی۔ تے جناب والا، اڄ دا موضوع جیڑھا میں انتخاب کیتا ہے، ایندے وچ انشاءاللہ بہت ساریاں چیزاں آ ویسن۔ مثلاً والدین دے متعلق وی آ ویسی، ٻیاں وی بنیادی چیزاں جیڑھیاں ہن، او ایندے وچ ذکر ہن۔ تے آپاں اے دعا جیڑھی ہے نا، اے دعا تقریباً جیڑھا بندہ مسلمان نماز پڑھدا ہے، اوکوں پتہ ہے جو جیڑھی اے آیت میں پڑھی ہے، اے نماز دے وچ ہر نمازی پڑھدا ہے۔ تے اے دعا کیندی ہے؟ اللہ دے ہک نبی دعا منگی۔ او کیڑھے نبی ہن؟ سیدنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوٰۃ والسلام۔ اے اللہ دے نبی دی دعا ہے۔ جے ڈھلے نہ ہووو تے توجہ ہی ہووے مولوی والے پاسے، کیونکہ کئی بندے پچھوں ڳالھیں آپس وچ کریندن ٻیٹھے۔ بابا توں ہݨ چپ رہ۔ سبحان اللہ۔ مہربانی۔ اچھا، میں پیا کہ کئی بندے نا محفل دے وچ وی آ تے ٻہہ تے ڳالھیں کریندن ٻیٹھے۔ ݙیکھو بابا، وعظ تہاݙی ڳالھ نال نہیں رکدا، سمجھ آئی ہے کہ نہیں؟ جیڑھا ٹائم ہی اے وعظ دا کرنا ہے، اساں تاں آواز ݙیوݨی، او ونڄݨی ہے۔ ہاں، جیڑھا نہیں سݨدا، اوندا اپݨا مقدر ہے۔ اے ایویں سمجھ نہ آوے تے ڄٹ ٻیٹھے وے، مثال اونویں ݙیواں، زمین جیڑھی ہے نا زمین، جیکوں تساں کاشت واسطے بݨیندے وے، ہل شل وہا تے ول پاݨی لیندے وے، کلے ہل وہا رکھو، فصل نہیں تھیندی۔ سمجھ آئی پئی؟ ول پاݨی لیسو، کھاداں سٹیسو، ول فصل تھیسی۔ جناب، جیڑھے ویلے زمین کوں پاݨی لیسو تساں، جیڑھا اچا ککرا ہوسی زمین دا، اس کر پاݨی، ٻولو تے سہی، نہیں پڄدا۔ تے جیڑھی زمین وچ پاݨی پڄسی، اوں جا تے فصل تھی ویسی۔ اچھا، اے وی ایمان نال ݙٹھے وے، جیڑھی جا دے اتے بیج شیج نہ سٹو تے پاݨی لا چھوڑو، ول کئی نہ کئی شے اتھائیں اُگ آندی ہے۔ گھاہ آ ویسی، ٻئی بلا آ ویسی، لیکن پاݨی جیڑھی جا تے پڄسی، اتھے مولانا روم رحمت اللہ علیہ نے تے بڑی زبردست ڳالھ کیتی ہے فارسی دے وچ۔ او آہدن، جیڑھی جا دے اتے پاݨی جاری تھیندا ہے نا، جیڑھی جا توں پاݨی چلدا رہ ویندے، اللہ اوں جا دے اتے سبزہ پیدا فرما ݙیندے۔ اور جیڑھی اکھ وچوں اللہ دے خوف وچوں ہنج وہندی ہے، اللہ اوں بھا دے اتے جہنم دی بھا کوں حرام کر ݙیندے۔ اوں اکھ دے اتے اللہ جہنم دی بھا کوں حرام کر ݙیندے۔ تے جناب والا، میں عرض پیا کرینا ہامی، اے جیڑھیاں محفلاں ہن نا، انہاں دے وچ جیڑھے منٹ آؤ، توجہ کر تے سݨ گھدا کرو۔ اوندی وجہ اے ہے، ممکن ہے اللہ ہوں ذکر دے طفیل رحمت فرما ݙیوے۔ عرض ہے جناب والا، اے دعا ہے سیدنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوٰۃ والسلام دی۔ آپ نے دعا منگی ہے ایمان نال، ہݨ توجہ کرائے، ایݙی سوہݨی دعا منگی ہے ابراہیم علیہ السلام، رب کوں پسند جو آئی ہے نا۔ ظاہر ہے جیویں میں پہلے بھی عرض کریندا پیاں جمعے دے اتے، تے اڄ بھی عرض پیا کرینا کہ 6000 سال تھی ڳئے، حضور کنوں 4500 سال پہلے ابراہیم علیہ السلام دنیا توں لڳے ڳئے ہن، 4500 سال پہلے۔ اور میں پچھدا جناب، چلو ذکر ہوویا، پچھاں ہوویا، انہاں دے دور وچ ہوویا، انہاں دا ناں، لیکن ناں رب کوں ایݙا پسند ہے، اللہ ابراہیم علیہ السلام دے دور وچ بھی آپ دی دعا کوں باقی رکھے، آپ توں بعد بھی باقی رکھے، حضور دے آوݨ توں بعد بھی۔ اڄ 1500 سال تھی ڳئے، اللہ اس دعا کوں اڄ بھی قرآن وچ تے نمازیاں دے وچ باقی رکھ چھوڑے۔ دعا کیا ہے؟ آپ اکثر منگدے ہیں۔ ݙیکھو نا، آپ تاں او حالت ہے اپݨی، صحیح ڳالھ ہے کہ منگی رکھدے ہیں، لیکن آپ کوں پتہ نہیں لڳدا جو منگدے کیا پئے ہیں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ہݨ دعا ہر نمازی پڑھدے، اور تقریباً مسلماناں دے ڈھیر بندیاں کوں یاد بھی ہے اے دعا۔ کیا دعا ہے؟ آپ دعا نماز دے درود شریف پڑھ گھندے ہیں، التحیات ہوں توں بعد دعا پڑھدے ہیں۔ کیڑھی دعا؟ فرمایا، رب اجعلني مقيم الصلاة۔ تہاݙی آواز کوں نظر نہیں لڳدی، اچی اچی سبحان اللہ۔ ایویں، رب اجعلني مقيم الصلاة۔ اے اللہ، بلکہ ابراہیم علیہ السلام جیڑھا آکھے نا، اے نہیں آکھے جو اے اللہ، انہاں آکھے اے میرے اللہ۔ رب، اے میرے رب، اجعلني مقيم الصلاة، اے اللہ میکوں نماز پڑھݨ دی توفیق عطا فرما۔ کئی بندے تے اتھائیں پٹھے تھین ویندے۔ سدھا رستہ تاں ساکوں سمجھ ݙاڈھا گھٹ آندے، پٹھی ڳالھ ݙاڈھی عقل اچ آندی ہے۔ جناب والا توجہ فرماؤ، بندے آہدن میاں ݙیکھو اللہ سئیں آکھے مقيم الصلاة، کیڑے کڈھݨ دا ساکوں بڑا ݙا آندے۔ ݙیکھو مولوی صاحب، اللہ سئیں آکھے جو مقيم الصلاة، نماز قائم کرو۔ اللہ نماز پڑھݨ دا تاں آکھے ہی کائنی۔ سمجھ آئی ہے بھائی؟ ہݨ حالانکہ توجہ کرو، قائم کرݨ کیا ہے؟ قائم دا لفظی معنی کروں تاں ایندا معنی ہوندے کھڑا ہونا۔ قائم، کھڑا ہونا، مضبوط ہونا، ایک جگہ پر جم جانا، یہ ہے قائم ہونا۔ ہݨ نماز جیڑھی ہے، توجہ کرو، ایندا قائم ہووݨ دا کیا مطلب ہے؟ میکوں کوئی بندہ سمجھاوے جو قائم ہووݨ دا کیا مطلب ہے؟ اے فضولیات ہے۔ ہݨ میں تہاکوں انشاءاللہ ایندے متعلق ہک ݙو ڳالھیں کر تے ول اڳاں چلداں۔ اصل بنیادی مقصد اپݨا اے ہے کہ اے موقع جیڑھا ہے ایصال ثواب دا اور وعظ دا، ایندے کنوں کوئی ہک ݙو ڳالھیں چنڳیاں پلے ٻدھ ونڄوں، ہیں؟ اے ہے وعظ دا مقصد۔ توجہ کرو جناب والا، اللہ قرآن وچ جیڑھا آکھے نا مقيم الصلاة، نماز قائم کرو، ایندا مطلب اے ہے جو نماز ادا کرو، نماز پڑھو۔ ݙیکھو ہݨ قرآن سݨدے آؤ، ہک ݙو مقامات میں پڑھدا پیاں۔ رب العالمین نے ارشاد فرمایا، فرمایا، أقم الصلاة لذكري۔ اللہ آکھے نماز کوں قائم کرو، کیڑھی ڳالھ واسطے؟ فرمایا، لذكري، جیڑھا بندہ میں اللہ کوں یاد کرݨا چاہندا ہے، میݙا ذکر کرݨا چاہندا ہے، فرمایا، او بندے کوں چاہیدا ہے جو نماز کوں ادا کرے۔ جیڑھا رب دا ذکر کرݨا چاہندا ہے، او کیا کرے؟ نماز ادا کرے، قائم کرے، پڑھے۔ جناب والا توجہ فرماؤ، تریجا مقام، رب العالمین نے ارشاد فرمایا، فرمایا، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر۔ اے 21 سپارہ اللہ دے قرآن دا۔ فرمایا، أقم الصلاة تنهى، فرمایا، نماز قائم کرو، نماز پڑھو، نماز نال برکت کیا تھیسی؟ فرمایا، تنهى عن الفحشاء والمنكر، نماز دی برکت اے تھیسی جو نمازی بندہ بے حیائی کنوں بچ ویسی اتے گناہاں کنوں بچ ویسی۔ اے نماز دے برکات ہن جیڑھا بندہ پڑھدا ہے۔ ہݨ جناب والا، ایں موضوع دے اتے آخری ڳالھ کر تے اڳاں چلدے ہیں، کیونکہ پوری دعا دی تشریح کجھ کرݨی ہے نا۔ اللہ اکبر کبیرا۔ جناب والا، رب العالمین، میں سوال کرینداں، جتنے دوست بیٹھے وے، میں پچھداں ہکو سوال، سارے سوالاں دے جواب وچ آ ویسن جیڑھے جیڑھے ایں حوالے نال لوک کریندن۔ کیا میں پچھداں جو قرآن جیڑھا ہے، ایکوں تساں اساں زیادہ ڄاݨنے ہیں یا آمنہ دے لال زیادہ ڄاݨنے ہیں جنہاں دے اتے قرآن نازل کیتے رب؟ دوستو، کون زیادہ ڄاݨدے؟ حضور زیادہ ڄاݨدے۔ ہݨ جناب توجہ کرو، جے قائم کرݨ نماز دا مطلب آ جو نماز پڑھݨی نہیں، نماز صرف قائم، پتہ نہیں میکوں قائم سمجھ نہیں آندی، او کیڑھا بندہ میکوں سمجھاوے کہ بھئی قائم ہووݨ دا معنی نماز کوں پکڑ تے گلاس کہیں میں کھڑا کر ݙیو، ایہو قائم ہووݨا ہے نماز دا؟ نہیں۔ نماز دا قائم کرݨا کیا ہے؟ جناب والا، نماز کوں ادا کرݨا، نماز دے جتنے حقوق ہن، یعنی فرائض، واجبات، طہارت، کپڑے پاک، جگہ پاک، لباس پاک، منہ کعبے والے پاسے کر تے، سمجھ آندی پئی ہے نا؟ ایں آداب دے نال بندہ نا سر تے کپڑا رکھ تے، لباس سوہݨا پا تے نماز پڑھے، ایکوں آہدن نماز دا قائم کرݨا۔ ٹھیک ہے، نماز دا قائم کرݨا، پڑھݨا، ادا کرݨا۔ ہݨ میں پچھدا جیڑھا سوال پہلے میں کیتا ہے کہ بھائی قرآن پڑھݨ والا گھٹ ڄاݨدے، جیندے اتے اللہ قرآن نازل کیتے، او آمنہ دا لال زیادہ ڄاݨدے۔ ٹھیک ہے؟ ہݨ آپاں، میں سوال کر تے جواب وی پیا گھننا، توجہ کرو کہ قائم کرݨا نماز دا حضور کنوں اتے تے کوئی نہیں ڄاݨدا، تے سرکار جیڑھی قائم کیتی ہے، او میں تہاکوں ہک ڳالھ صرف سݨویندا پیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضور دا فرمان، فرمایا، صلوا کما رأیتمونی اصلی۔ حضور نے فرمایا، مسلمانو، نماز ایویں پڑھو جیویں میں محمد تہاکوں پڑھ تے ݙکھائی ہے۔ صلوا، نماز پڑھو، کما رأیتمونی، جیویں تساں میکوں ݙٹھے، اصلی، نماز پڑھدے ہوئے۔ فرمایا، جیویں میکوں نماز پڑھدے ہوئے ݙٹھے وے، میرے امتیو، تساں وی ایویں نماز پڑھو۔ ہݨ جناب توجہ کرو، آپاں تاں ایمان نال، اللہ اپݨے اتے رحمت کیتی ہے حضور دے صدقے تے رحمت کر ݙیوے، ورنہ مسلمانو، اپݨا حال کوئی حال نہیں ایمان نال۔ حضور دے صحابہ دا شان تے مقام تے حضور دی اتباع، سبحان اللہ۔ میں اوندی ہک مثال ݙیواں، ہک نابینا بندہ ہا، حضرت، بلکہ حضور دے مؤذن ہن، ام مکتوم، ابن ام مکتوم۔ نابینا صحابی ہن، بلکہ حضور دی مسجد دے مؤذن وی ہن۔ آواز آندی پئی بابا؟ پہلے ݙسو۔ میں آکھیا شاید جیڑھی ذری بھوری ہے، او کوئی پکھے پرہاں چئی ویندے، آہدن انہاں دیر نہ آوے۔ آندی پئی ہے بھائی؟ ہک واری سبحان اللہ آکھو چا۔ میں عرض کرینا ہمی جناب والا، حضور دے صحابی نابینا اور حضور دی مسجد دے مؤذن وی۔ ایمان نال، اتھوں جیڑھے عمرہ کرݨ، حج پڑھݨ واسطے وینے ہیں نا آپاں، مسجد حضور دی دے وچ نماز پڑھݨا، بھڄ بھڄ تے، گرمی سردی دا ہی پتہ نہیں لڳدا یار، مسجد وچ نماز پڑھو حضور دی وچ۔ بھئی کیا وجہ ہے؟ میں پچھدا، مسجد حضور دی جیڑھی ہے، اوندے وچ کیا تھیندے؟ نماز پڑھیندی ہے۔ تے جتھ حضور نماز پڑھی ہے، سرکار دے یاراں نماز پڑھی ہے، اتھ آپاں ونڄ تے نماز پڑھوں، 50,000 نماز دا ہک نماز دے اتے ثواب ہے۔ سبحان اللہ۔ بس پتہ لڳا جتھ مصطفیٰ نماز پڑھی ہے، اللہ اوں جا کوں شان والا بݨا چھوڑے ہے، جو ہک نماز دے اتے 50,000 نماز دا ثواب۔ توجہ کرو، میں پیا عرض کرینا ہمی۔ حضور فرمایا، جیویں میں نماز پڑھی ہے، اونویں پڑھو۔ ہݨ توجہ کرو، نابینا صحابی رسول آکھݨ لڳے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مدینہ ہے تے اتکر بیماریاں ہن، درندے ہن، جانور ہن، موذی تکلیف پڄیندن۔ یا رسول اللہ، میں نابینا ہاں، میں اندھا ہاں، میݙا ہتھ پکڑݨ والا، گھناوݨ والا کوئی نہیں، میکوں اجازت ݙیو چا، میں نماز گھر پڑھ گھدی کراں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا، اے ݙس، تیݙے کناں اچ اذان دی آواز آندی ہے مسجد دی؟ جی یا رسول اللہ۔ حضور فرمایا، ول مسجد اچ آ تے نماز پڑھݨی ہے۔ اور میں تہاݙے کن پچھدا بابا، توجہ نال، ایمان نال ݙسائے جو کیا خیال ہے، نماز قائم کرݨ دا مطلب حضور دی حدیث نال سمجھ آندا پئے؟ گھر وی نہیں پڑھݨی، بلکہ نماز کتھ پڑھݨی ہے؟ ٻولو، مسجد۔ میں تاں تہاکوں پکڑاوݨ واسطے تاں نہیں آیا جو پکڑ تے تہاکوں مسیت وچ پڑھیسوں، میں تاں پیغام ݙیوݨے، کجھ ٻولو تاں سہی، بس سمجھ آندی پئی ہے یا کوئی نہ۔ مسجد نماز پڑھݨی ہے، اے حضور دا فرمان ہے اور حضور دا حکم ہے۔ ہݨ توجہ کرو، ݙوجھی ڳالھ، ایمان نال، او کتنے خوش نصیب انسان ہن، ابن ام مکتوم۔ حدیث پاک وچ ہے، کہ جیڑھے ویلے بندہ اذان پڑھدا ہے نا، تہاݙے میݙے اچ کوئی پڑھے چا اذان، قاری صاحب پڑھے، بغیر قاری دے کوئی عوام اچ چا پڑھے، صحیح الفاظ ہوون، اذان پڑھے، ایمان نال حدیث پاک اچ ہے، نبی سائیں فرمایا، جیڑھا اذان پڑھدے نا بندہ مدینے دے وچ، مدینے دی مسجد دے وچ، حضور فرمایا، اذان دی ایݙوں آواز آندی ہے، اللہ اکبر، اللہ اکبر۔ فرمایا، شیطان ہوا خارج کریندا ہویا مدینے کنوں 36 میل پرے بھڄ ویندے۔ اچی آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ چنڳی لڳی ہووے تاں ہے، نہ لڳی ہووے تاں مرضی۔ شیطان تاں اپݨے وچوں ہر ہک دے نال ہے، ہک ہی نہیں، کئی کئی شیطان ہیں۔ اے میں مذاق نہیں کریندا پیا، حقیقت ہے۔ لیکن جناب توجہ کرو، میں حدیث پاک سݨائی ہے کہ فرمایا، جیڑھا میݙی مسجد دے وچ اذان پڑھدا پئے مدینے دے وچ، فرمایا مدینے کنوں روحا، اے ہک جا دا ناں ہے۔ فرمایا جیڑھلے اتھوں بندہ اذان پڑھدا ہے نا، شیطان ہوا خارج کریندا ہویا تے 36 میل مسجد نبوی کنوں پرے بھڄ ویندے۔ شیطان کوں بھڄاوݨ دا اعلیٰ طریقہ کیا ہے؟ جس کر اذان پڑھو، شیطان بھڄ ویندے۔ اڄ وی اپݨے اچ ہک رواج ہے کہ جیڑھے ویلے میت کوں قبر اچ دفن کر گھننے ہیں نا، تے ول ہک بندہ ٻاہروں تھی تے قبرستان دے کنارے تے اذان پڑھدے، ہوں ویلے فوری کیا کریندے؟ اذان پڑھدے۔ تے اذان جیڑھی پڑھدے، اوندا فائدہ کیا ہوندے؟ علماء نے لکھے، توجہ کرو، اے مسئلہ ہی عرض کریندا پیا نال۔ کئی بندے پچھدن، ایسے مولوی صاحب، جیڑھا قبرستان اچ میت دفن کرݨ توں بعد اذان پڑھدے، ایندا حکم؟ میں سر دست ڳالھ آ ڳئی تاں عرض پیا کرینا۔ جناب والا، اذان پڑھی مدینے مسجد نبوی اچ، تے شیطان 36 میل پرے بھڄ ڳئے۔ جاڳدے پئے وے؟ 36 میل پرے بھڄ ڳئے۔ ہݨ توجہ کرو، اس بندے کوں دفن کیتے۔ تے حدیث ہݨ سݨو بھئی، نبی علیہ السلام نے فرمایا، جیویں بندے کوں دفن کر تے دفناوݨ والے واپس آندن، حدیث پاک اچ ہے، فرشتے آ تے قبر اچ بندے کوں ایویں اٹھا تے ٻلہا ݙیندے۔ اے میرا ہتھ ݙیہدے پئے وے نا، ایویں اے لیٹیا پئے بندہ، ایویں اٹھا تے، فیقعدانہ، حدیث اچ ہے، ݙو فرشتے آندن، پکڑ تے بندے کوں ایویں ٻلہا ݙیندن۔ ٻہہ ڳئے بندہ، ٻہہ ڳئے، فرشتے سوال کریندن۔ پہلا پہلا سوال کیا ہوندے؟ ٻولو۔ اے کوئی یاد؟ ناراض ہووے تاں تہاݙی مرضی، جے یاد ہووے تاں پہلا سوال کیا ہے؟ من ربک؟ کیا سوال ہے؟ من ربک؟ او آہدے، تیرا رب کون ہے؟ علماء لکھے کہ شیطان قبر اچ آ ویندے، شیطان قبر اچ آ ویندے۔ اللہ شیطان کوں وݙی طاقت ݙتی ہے، ایویں تاں کائنی بندیاں کوں قابو کیتی ودا ہے، اللہ طاقت ݙتی، چھوٹ ݙتی ہے۔ ہݨ جیڑھے ویلے آہدن نا فرشتے کہ من ربک، تیرا رب کون ہے؟ حدیث پاک اچ ہے، شیطان قبر اچ داخل تھی تے پیراں والے پاسوں کھڑے تھی تے میت دے اکھیں دے سامݨے کھڑ تے او آہدے، جیڑھے آہدے نا، تیرا رب کون ہے؟ فرشتے پچھدن، شیطان اشارہ کر تے آہدے، میݙا نہ آکھ، میں ہاں تیرا رب۔ توجہ ہے، جاڳدے پئے وے، مسئلہ اہم ہے۔ شیطان اشارہ کر تے میت کوں آہدے، میݙا نہ آکھ، میں ہاں رب۔ سمجھ آئی ہے؟ اتھوں جیڑھے بندہ اذان پڑھدا ہے نا، اللہ اکبر، اللہ اکبر، میت دے کناں اچ آواز ویندی ہے، او آہدے، میݙا رب ربی اللہ، میݙا رب اللہ ہے۔ جیڑھے اذان دی آواز آندی ہے، علماء آکھے اذان قبر دے اتے ہیں ڳالھوں پڑھو جو میت دے حساب دا وقت ہے، کہیں جا شیطان ایکوں گمراہ نہ کرے۔ اذان پڑھو تاکہ شیطان بھڄ ونڄے تے بندے کوں رب دی پہچان آ ونڄے۔ توجہ ہے جناب والا؟ میں پہلی ڳالھ دے اتے اتنے منٹ لڳ ڳئے۔ جناب، میں عرض پیا کرینا ہامی، رب اجعلنی مقیم الصلاۃ۔ ابراہیم علیہ السلام دعا کیتی، اللہ، اے میݙے اللہ، میکوں نمازی بݨا۔ اچھا، ایمان نال توجہ کرائے، جے نماز ایݙی غیر اہم چیز ہووے ہا، جیندی بس ایݙی ضرورت کائے نہیں، تاں اللہ دے نبی کیوں آکھے نا؟ اے ایݙی اہم شے ہئی، اللہ کول دعا منگی نے، رب اجعلنی مقیم الصلاۃ۔ اللہ، میݙے اللہ، میکوں نمازی بݨا ݙے، یا اللہ نماز پڑھݨ دی توفیق عطا فرما ݙے۔ اور اڳوں والا کینے، ومن ذریتی۔ اچی سبحان اللہ۔ توجہ یار، یاد رکھو مسلمانو، آپاں کوں چونکہ پیسے نال، دنیا نال پیار ہے، ہیں؟ آہدے نا، مکان بݨا تے ݙے ونڄوں، ٻال کوں کاروبار بݨا تے ݙے ونڄوں، فلاݨا کم کر تے ݙے ونڄوں، ایکوں سمجھا تے ونڄوں دنیا ساری، جو کم آوݨی ہے دنیا، ٹھیک ہے، لیکن بابا، ساری دنیا رل تے نماز دا مُل نہیں بݨ سڳدی۔ چنڳی جے کوں لڳی ہووے۔ میں ایندے تے ہک ڳالھ روک تے عرض کراں، پہلے ایں ڳالھ کوں بیان کرݨ توں پہلے، حضور دے ہک غلام ہن، اڄ بندہ حضور دے غلاماں دا مقابلہ نہیں کر سڳدا۔ کیوں؟ حضور دے غلام نماز پڑھدے کھڑے نا اپݨے باغ دے وچ، توجہ ہے، باغ دے وچ نماز پڑھ، ایویں اللہ اکبر۔ تے اڳوں نا باغ دے پودے دے اُتے، ٻوٹے دے اُتے کبوتر آ تے ٻہہ ڳئے۔ اللہ دے رسول دا غلام صحابی نماز پڑھدا کھڑا، توجہ میں دل، نماز پڑھدے کبوتر جو اڳوں اُݙے تے ٻیٹھے نا، تے توجہ انہائیں تھی ڳئی ہے۔ او کبوتر والے پاسے تے باغ والے پاسے، نماز بھل ڳئے۔ جیڑھے نماز بھل ڳئے نا، نماز پوری کیتی ہے، کرݨ توں بعد پہلا کم حضور دے غلام اے کیتے، آکھݨ لڳے، یا اللہ، اے جیڑھا میرا باغ ہے نا، جئیں میکوں نماز وچ بھلوا ݙتا ہے، اے سارا نا باغ جیڑھا ہے، اللہ تیرے ناں تے میں خیرات کر چھوڑے۔ سبحان اللہ جو کوئی کہہ نہیں وے۔ باغ نہ ݙیو، سبحان اللہ تاں آکھو چا۔ ہیں؟ اپݨے ایمان دا تے حضور دے غلاماں دے ایمان دا ایݙا فرق ہے۔ میں کیڑھی کیڑھی مثال عرض کراں؟ میں عرض پیا کرینا، پورا باغ۔ بھئی کیوں؟ آکھݨ لڳا، ایں ڳالھوں باغ نہ ہووے ہا، نہ نماز بھلوں ہا، سوہݨی نماز پڑھوں ہا۔ ایں باغ میکوں رب دی نماز کنوں بھلائے، لہذا باغ سارا اللہ دے ناں تے خیرات۔ ہک ڳالھ، ٻئی ڳالھ وی عرض کیتی ونڄاں، حضور دے غلاماں دی تے شان سبحان اللہ ہے نا بھائی۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ہک اپݨے غلام کوں انگوٹھی پائی ہوئی ہے سونے والی، سونے والی انگوٹھی۔ تے جناب والا، سرکار دے غلام ہن ول، اپݨے سمے تاں اللہ والے کائنن نا۔ اڄ تاں مولوی ݙس ݙس تھک تھک مر ونڄے۔ ہکڑے لہیسن چا ݙر کنوں، جے مولوی آکھے نا، میاں انگوٹھی اے پتل والی، اے لوہے والی، تانبے والی، اے مرد کوں جائز نہیں۔ ہکڑے تاں مولوی دے ݙر کنوں یار آکھیا جو ہیسی، لا گھنسن، ٻئے ݙینہہ ول پوریاں چار۔ ٻیٹھے وے کائنی وے؟ اے چار ول پا تے ول چار مندریاں ݙکھیسن، بابا پائی کھڑے ہیں۔ اچھا بابا ٹھیک ہے، تیݙا زور ہے میاں، اساݙا کم آکھݨا ہا۔ لیکن توجہ کرو، حضور دے غلام انگوٹھی پائی ہوئی سونے دی، چاندی نہ ہئی، لوہا تانبا نہ ہئی، سونا ہا۔ حضور نے فرمایا، میرے غلام، اے مرد دے اُتے سونے دی انگوٹھی حرام ہے۔ توجہ کرو، حضور دے غلام اے نہیں آکھیا جو ہݨ کیا کرݨے ایکوں، ایویں لہائی اے، حدیث پاک تے لہا تے بھکا سٹی، سونا بھکا سٹی۔ حضور دے غلام جیڑھے ویلے ول ملے، اوں آکھیا، یار اڄ کیا تھئے؟ اوں آکھیا، ذمہ انگوٹھی پاتی ودا ہمی۔ حضور فرمائے جو اے حرام ہے مرد دے اُتے، تے میں لہا تے بھکا سٹی ہے۔ جناب والا توجہ کرو، او جیڑھے غلام ہن نا صحابی حضور دے، ہݨ ڳالھ توجہ نال سݨاہے۔ انہاں آکھیا، میاں ڳالھ اے ہے، چلو حضور فرمایا جو حرام ہے، تاں توں میاں ایکوں ویچ تے اپݨے کم لاویں ہا چا، کہیں ٻچی بیوی کوں ݙیویں ہا چا، ویچ تے کوئی ٻئی ضرورت پوری کر گھنیں ہا۔ اوں آکھیا، نہ، حضور دے غلام دا عقیدہ، ویچ تے لاوݨا وی جائز ہے۔ مسئلہ پورا تہاکوں ݙسی ونڄاں۔ ویچ تے اگر کہیں دی انگوٹھی ہے، ٻیٹھے وے کوئی نہ، اونویں چپ وے، آکھو مولوی یار اے کیڑھی تقریر پیا کریندے۔ چنڳی لڳی ہے تاں آکھو تے سبحان اللہ اچی۔ لیکن جناب توجہ کرو، انگوٹھی اگر کوئی پائی ودے یا کئی کئی گھوٹ بݨنے نا مسلماناں دے رواج ہے، او زنجیری بݨا تے ڳلے اچ پا گھندن۔ زنجیری سونے دی مرد کوں ڳلے اچ پوا ݙیندن، گھوٹ کوں۔ اے وی جائز؟ اونویں نہیں وے ٻولیندے، ول کیویں ٻولیسو جو مولوی ساݙے تے پابندیاں لائیاں دے۔ اوئے بابا ڳالھ سݨو، بھاویں تساں سبحان اللہ نہ آکھو، بھاویں تساں روپیہ نہ ݙیو، مولوی پیغام پورا پورا ݙیوݨے۔ اڳوں مرضی تہاݙی۔ ݙیکھو نا، ہزاراں لوگ دنیا اچ رہندے پئن، ایمان نال کوئی پیو ماں قسمت والا اکا دکا کوئی اللہ نہ کرے ایسا ہووے، ورنہ ہر ماں پیو آہدے جو میری اولاد، ٻولو، چنڳی ہووے۔ ہیں، کوئی ماں پیو نہیں آہدا جو اولاد بری ہووے، ہیں، بھاویں پیو ماں برا ای ہووے، اللہ نہ کرے، لیکن ایمان نال نہ نبی امت دی برائی چاہی اے تے نہ مولوی برائی چاہ سڳدے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ پیغام پورا ݙیوݨے انشاءاللہ۔ توجہ کرو جناب۔ اے تساں ول ول ساݙے نال زیادتی کریندے وے، نہ سبحان اللہ آہدے وے، نہ سپیکر اپݨے مولوی کیتے گھن آندے وے، تے نہ پیسے ݙیندے وے۔ میݙیاں ڳالھیں کوڑ ہوون تاں استاد جی آکھو، will time دے اتے ہی ختم نہیں وے پڑھویندے۔ بس ساریاں ڳالھیں ہن تہاݙیاں، ساوڑے ہی میرے نال ٻیٹھے ہوسو یار، 10 وڄ ڳئے، ول وی مولوی نہیں پڑھدے، اے آپ لیٹ کیتی کھڑے وے تساں۔ ہک دفعہ ول سبحان اللہ آکھو، میں ڳالھ ݙیکھو نا، 10 وڄے تے جو آکھے وے، گھن آؤ میاں۔ لیکن توجہ کرو، ہݨ باقی میں اندر توجہ کرو۔ بالا شاہ کریسوں، ٻیٹھے رہو، لڳ ویسی پتہ۔ جناب توجہ کرو، ہک دفعہ سبحان اللہ آکھو چا۔ میں مسئلہ پیا عرض کرینا ہمی جناب والا، سونا جیڑھا ہے، اے جیڑھی لاکٹ آہدے وے، لاکٹ آہدے نا، زنجیری یا لاکٹ جئی بلا ہے، اے جیڑھی پوے مرد، اے حرام ہے۔ ݙیکھو میں پچھدا ایمان نال، ہک ہے نماز پڑھنا، اے نیکی ہے، ٹھیک ہے نا؟ قرآن پڑھنا اے کیا ہے؟ نیکی ہے۔ تے ہک ہے برائی کنوں رک ونڄݨا، اے وی نیکی ہے۔ سمجھ آندی پئی نا ڳالھ دی؟ ہک ہے نیکی کرنا، ہک ہے برائی کنوں رک ونڄݨا، ݙوہیں نیکیاں ہن۔ جناب میں پیا عرض کرینا ہمی، حضور دے غلام انگوٹھی لائی تے بھکا سٹی، حالانکہ جیڑھی رائے صحابہ ݙتی ہئی، میاں ویچ تے کوئی ٻئے کم چلا، جائز ہے۔ اللہ نہ کرے اڄ جیڑھے دوستاں دے کول، اگر مرداں دے کول سونا ہے، جیویں کہ اپݨے فیشن ہن، پائی ودن بندے، اے انگوٹھیاں میاں حرام ہن مرد دے اتے، اے لہا تے یا ذالیں کوں چا ݙیو تے یا ویچ تے اپݨے کہیں ٻئے کم لا گھنو، ٹھیک ہے، متاں کوئی ذالیں کنوں خوش نہ ہووے۔ اے ڳالھ عرض پیا کرینا۔ ہݨ توجہ نال سݨو اڳلی ڳالھ جناب، میں پیا عرض کرینا، سونا جیڑھا ہے مرد واسطے حرام ہے، ایندی سزا کیا ہے؟ اوہی ݙسی ونڄاں نا ول، ول صحیح سمجھ آسی مسئلہ پورا۔ جیڑھا بندہ، اے اللہ جیڑھا سونا ہے نا، اے جنت وچ حضور دے غلاماں واسطے رکھے۔ اچی سبحان اللہ، اچی۔ سونا اللہ جنت واسطے رکھے۔ فرمایا، جیڑھے بندے میں اللہ دے فرمانبردار تھی تے جنت دے حقدار بݨ تے آسن، فرمایا، انہاں کوں میں برتن وی سونے دے ݙیساں۔ اے ݙیکھ پلیٹاں، اے چمچے، فرمایا، سونے دے، انہاں کوں پاوݨ واسطے ہی سونا میں اللہ عطا کریساں، کنگھا وی سونے دا عطا کریساں، اے سلائی ہتھ آلی وی سونے دی عطا کریساں۔ فرمایا، اتھ کر حرام ہے۔